واشهد ان محمدا عبده ورسوله، شهاده تنجي قائلها من النار. واشهد ان سيدنا محمد عبده ورسوله النبي المصطفى المختار، صلاه ربي وسلامه عليه وعلى اله الكرام الابرار، صلاه وسلاما متلازمين الى يوم تشخص فيه القلوب والابصار، وسلم تسليما كثيرا. عباد الله، از وصيتا تقوايا خدت على نفسه خدكم قلي برالوا، ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. إنسان خوفا خدت على ترسا خدت على بخو بقري دهر تنقاهية خدت على دريه فرج جرفكي ورزقي ونا خدا عز وجل جير بشيني. رب العالمين أمري متكي دستورا مدى، يا أيها الذين آمنوا اتقوا الله قلي بهور من دا تقوى خدت على بخو بقري. أهل إيماني في ساعتها مباركم دعاتكم خدي تعالى عز وجل رجاء ما قبل بك. خدي تعالى عز وجل خير وبركة أخوة الأهل إيمان بك. خدي تعالى عز وجل مقام رسول أكرم صلى الله عليه وسلم بك مقام وسيلته وفضيلته وأفدي نهج مرقهان. خدي تعالى صحابية راضي أبو بكر وعمر وعثمان وعلي وبعد بيش لقلي مسلمانا. مها رمضاني زانینگەهەکە شاگرتیە خود عالمینە تبعکی باش و خێر و بەرەکەت، ئەف تبعها ناوێ الجود والكرم، جۆمەردی و دەستفەکرن و مەشیار دکێ ويحذرنا هيا مج تبعكي كريت وخراب وبرداي بكي البخل جمري أو أم كرديد بيجن شعفتانكي. قالي برا مها رمضاني مها خيرايا ومها جو إنسان بعلم جو مردية وقتيجو ربي عالمي مسلمان رد بيجي وجاهدوا في سبيل الله بأموالكم وأنفسكم. وقت أمري وام جهادت كي بالا ولي في آيتها پر بالكيش أول بمالي خو جهاد بك. وقت إنسان بمالي خو نجو مرد بي ومالي خو ندي والله تو زمان پیغمبر دبیت جهاد ناکه. انسان خود بینه ایرو مساعده مال خو بده تو زمان پیغمبر ده جبه تدرفع عول ده دقارشه دجمنی خودی تعالی دوجه دجمنی خودی تعالی. انسان ایرو مال پیشیرین به بزانه از بنتوی زمان پیغمبر تل مال خور مشتی به دانا مال گلی مسلمانه نتشتکی ولو حسانیه دانا مال پارچکش کذبا مروفتی دانین هر کس نکاری مالی خو بده. خودی تعالى بيجي عز وجل خطابك توجيها مدكي ولا تجعل يدك مغلولة إلى عنقك. دستي خوا تشبيدك نابي جستوي خوش طنقاية وشعف نبارية وش جمريتية. خودي تعالى عز وجل بيجي وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. چه خيري وبكن وجوره فقري ظلمي ونابينن. أو إنسان يقول حاجت عالم پرزگرێکی عالم سەر دەستی وی چارەسەر دبن حلال بێژێرە. ئینسانێک بوو عالم قەزدایی بکێ و تشتی عالم سەر دەستی وی چارەسەر دبن حلال بێژێرە. ئینسانێک بوو مفتا خێرات دەستی وی دەیە خێرات کێ حلال بێژێرە. والله گەلک ئینسان هەنا ئەنەختارە و مفتا دەریێ خێرێنە. پیروز بيجوان إنسان رجفي الصفات تبعي باش. بيخمر قلت إن من الناس مفاتيح للخير مغاليق للشر. دستيوان إيه خيرية وكليت دست كليتا قناها جي دستيوان ديا قناها ناكا. إمام بخاري إج حديث أبو هريرة قو في خمبر ابن عباس بخاري حديث ابن عباس روايتك بيجي ابن عباس قوتيا كان النبي صلى الله عليه وسلم أجود الناس. يكي وكا بيخمبر أمتي عليه الصلاة والسلام جو مرد ودست النبو نخاسم طيبتي جو جبرائيل أمين دهات الرسول أكرم القرآن خوند بيخمر وك باي وك باي رش هينك رحمة يبربو جبير بن مطعم جو بيخمرش حنين وقرا جو أعرابي جو شري الدورة مدينة بيخمر جهشتنها حتى جو پیغمبر هاجبر و خدا آلیهات نجم داری حتى جو عباک سر ملی پیغمبر بو عبای برد. Pêxember got Ruddû îleyye rîdaî. Ebayên bên kenî. Got bemberî vê udaê wek vê darê han, darê sîwakê û erakê. Van dara xêr û bereket bê ez ê bidime we, wela tecîdûne Muhammed bexîlen wela kezûba. Muhammed ne însanekî çavteng e û ne însanekî derewker e. Destê danê gelî misilmana ji elemetê îmanê ye. Destê girtî ji elemetê nîfaqê ye û ji elemetê însan ji rizqê xwe dipirsihê. Gelî bira. Hedîsa muttefeq Buxarî û Muslim Ebu Hureyra Resûlê Ekrem sallallahu aleyhi ve sellem bêjî ma min yewmin yusbihu fîhil îbad illa ve melekani yequlan. Çi roja ku sibeh li me vedê û rûtîrêja tavê tavêjê milayketê Xwedê Teala do têne erdê. Yek dibêje Allahum a'tî munfiqan xelefa. Ê ku bidê tu xelefayî vegerînê û rebenî dî vêca ê ku nadê milayket bê duayîya lê dike Allahum a'tî mumsikan telefa. Ê ku malê xwe dihirînê tu malê wî telef bikî malî bila alem bixwe. Wê alem bixwe înşeallah. Ew mal pêr nare, ew malê alem bixwe bi alem mînê. Hesab li wî ya û lizzet li xeyrî wî ya. Îmamê Buxarî rîwayet dike ji hedîsa Ebû Hureyra ku Pêxember gotiye sallallahu aleyhi we sellem La hesede illa fi ithnetayn raculun atahu Allahu al-Qur'ana yetluhu ana al-leyli ve atrafa an-nahar. Mirov Mirov ne hesidê însan e îlla du însan e. Yekî alim e an Quran xwend e mirov xweziya min jî min Quran weke vî bixwendana, min ilmî vî jî bixwendana. Ew hesed ha hesedeke bi xêr û bereket e. Heseda du a însaneke atahu Allahu mala Xwedê Teala mal diye. Yunfiquhu ana el-leyli wen-nehar bi şev xêra dike bi roj xêra dike. Mirov jî xweziya min jî min di cihê vî de bana min mal dabana. Me got comerdî ne hesanî ye gelî misilmana. Comerdî ne hesaniya. Îmamê Merûzî kitaba El-Birr we-s-Silah ku Ebû Hureyra gotiye vê gotina pir balkêş li bîra te bê ji bîra neke ya ehlê Xwedê, ya dîndar. Ebû Hureyra gotiye Es-sexiyyu qerîbun minallah. Însanê comerd nêzîkî Xwedê ye. Qerîbun minel cenne nêzîkî cinnetê ye. Qerîbun minen nas alim ji însanê comerd hez dike. Subhanallah. Wallah însan comerdiya wî hebe çikê manî hebe qepat bike bigire. Beîdun anîn nar ya çara ji cehenemê dûr e. Ji Xwedê nêzîk e û nêzîkî cinnetê ye û nêzîkî qelbê însana ye û cehenemê dûr e. Wel bexîl Ebû Hureyra dibêje însanê bexîl, însanê cimrî, însanê çavteng bêje beîdun anillah ji Xwedê Teala dûr e. Beîdun anil cenne ji cinnetê dûr e. Pir mayê. Heta bigê cinnet hê mesafeke mezin mayê. Beîdun anil nas alem naxwaze jî hes nake. Yani însanê cimrî mehebbeta wî di qelbê alemê tune ye wallah. Qerîbun minen nar nêzîkî cehenemê ye. Ey însanê cimrî heyatê ji te hebê. Tê nêzîkî cehenemê û heyatê ji te tune ye. Heş xwe hebe. Îmamê Şafiî di kitaba Letaiful Minen ya Îmamê Şe'ranî Şe'ranî neqla qewlê Şafiî dike. Şafiî dibêje Estehibbu linnas ez-ziyade fil kerem wel cûd fî Remezan. Ez dixwazim alem di Remezanê comerdiya we pir bê. Çunku gelê Musulmana alem mihtac e dibê Şafiî. Bijê terahum yusallûn ve tera minhum yasûmûn ve tera minhum yetezakerûn. Tê bîn hêk li camiyê Qur'anê dixwînin, hê li mêj dikin. Bêje ê te jî bile meydana te hebe, bile meydana te xêra bike. Xêra te jî nekî mêya waye. Bikî bêhtir jî bê. Ew nakê Qur'anê dixwînin, tu nizanê bixwîne ji xwe re xêra bike. Şafiî dibêje radiyallahu anhu. Diya me Aîşe Xwedê Teala jê razî bê, bijî uffin lil buxl, bijî qeda bi cimrîtiyê û çavtengiyê bikeve, lew kane thewben ma lebistuh, eger cimrîtî, eger buxl, eger destgirtin, ya dê Aîşe Xwedê jê razî bê, dibêjî ev comir, ev ev girtina mal, eger lîbas û çek û ber bana min li xwe nedikir. Min li xwe nedikir. Welew kane tarîqen ma selektuhu, eger rê û rêbwar bana, Û şobana etê re nedimeşî. Dê xuyakirin çiqas tib'ekî nebaş û xiraba û çirkî ne gelê misilmana. Îmamê Îmamê Hezretê Î Hezretê Yehya û Zekeriya Xwedê Teala ji wan razî bê got cêkî de meşîn. We şeytan dîtin. Ala suretihî. Got Yehya got ya edûwellah eleste îblîs? Got tu ne îblîsî? Got ez bi xwe me. Got got eyyun nasî ehebbu îleyk we eyyun nasî ebgadu îleyk. Kîjan meriv tu ji wan hez dike, kîjan meriv tu ji wan nefret dike. Gola însanê ji wan hez dikim musulmanê cimrî. Pir ji we hez dikim. Û ev çawa çêbû? Ê ku cimriya wek zikata xwe nade û heca xwe jî nake û umrê jî nake. Got înşeallah ez umîdam heye ku her ser kufrê jî iyazû billah. Got ehebbu nasî îleyk got însanê tu ji wan hez dike got însanekî gunehkar û destvekirî. Got ez tirsim rokê Xwedê Teala bidê xatirê comerdiya wî nake û bixê zatekê Xwedê Teala. Îmam Ibnu Kesîr tefsîra xwe tefsîra Ezîm de derheqê vê ayeta ha sûretê El-Mu'minûn ayeta yekê de Qed eflehel mu'minûn Însanê mu'min kar û barê wan xêr bû. Bêje Ibnu Ebbas tefsîra xwe tefsîra vê ayetê gotiye wextê Xwedê Teala Ezze we Cel cenneta Eden bi destê rehmê çêkiriye, bi destê qudretê çêkiriye we heyye'e thîmareha û meyvê wê nakê tê de daleqandin û çemê wê tê de herkandin, çîçek û beypûnê wê tê de çandin, Xwedî Teala Cenneta Eden gotiye de li te heram e însanê cibrî tekevê hindirê te û bê cîranê min. Li te qedexe ye însanê çavteng tekevê hindirê te û bê cîranê min. Ê çavteng nebe cîranê min. Neûzû billah. Neûzû billah çiqas îro çavteng di nav me de hene. Subhanallah. Gelî musulmana êkî ehlê Xwedê Teala got nayê hate bîra min got çê got roja ku ez rabim yekî feqîr devê deriyê xwe nebînim yekî mihtac li ba xwe nebînim got ez ê hesêb kim ew roj musîbetek min de hatiye. Yanî welê musîbet dîti wextê kesê xwe li wan nedigirt. Ya ehlê îmanê, ya gilî bira, ya musulmanê ezîz, ya rojî girtê qedirê mezin. Xwe neelmêne xwe neelmê çavtangiyê. Mal malê Xwedê ye. Tu îro gorevlî, tu bimirê ev malê te heta çekê te timamê dinyayê bimînê. Vêce ana ji xwe re xêra bike û ji xwe re biçiyêne û ji xwe re bişêne axireta xwe. Weke Hesenê Besrî dibêjê El qebru sinduqul emel. Qebr sinduqa emel e ha. Tu nekê tu naxwê, tu neçênê tu naçînê. Em dua dikin ji Xwedê Teala Ezze we Cel vê meha Remezanê vê exlaqê, vê tib'ê comerdiyê di me de peyde bike û Xwedê Teala vê çavtengiyê û vê buxlê û vê cimrêtiyê ji qelbê me derxê. Xwedê Teala Ezze we Cel me bi rehma xwe şakê, me ji ezabê axretê azakê. Heya cumu'eke dî ez nefsa xwe we emanetê xwe da dikim di mêrên xêr û xweşî de. Ve estagfirullaha lî we lekum feya fewzekum men istagfertumullah. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب اليه ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا محمدا عبده ورسوله عباد الله حكيم الترمذي كتاب خدا نوادر الاصول نوادر الاصول گوناویەکی هەیە طلحة الطلحات گوهنگی طلحات هەنا دو طلحە بوون هەردووی جۆمەرد بوو ئەو ژوا جۆمەرتر بوو گوتنی طلحاتیش هەردووە مستر گو یەک هاتە بالێ گو تۆربەکی تژی درهەم و دینار دەستێ لاوکی وی دەبوون تاجرە گو یەکی گوت گو کە ئەو طلحاتێ طلحات ناڤێتە بخێرا هاتیە دەرکەتن و کا تو بناڤ و دەنگی خێرەکێن بکە حەیران و گوتە لاوێ خۆ دەستێ خۆ تێخە تۆربە دە و کولمەک پەرە دەرخە کولمەک پەرە وەکەت بێژێ دەستێ خۆ ئاڤێتە قاسێ و ڕاشتە پەرا گۆدایدا ڕابوو ئاڤێ فەقیر گریە طلحاتی طلحات و قوربان چمەت گری قەی هندکە ئەزێ هێژ بدم زانێ گۆ چێ گەلی برا گو حەیران واللە ئەز نادگریم ji بووی خاتری هندکە یان پرە گو ئەز دگریم حەیفا ئینسانێکی وەکی تە بمرێ ئەvê جۆمرد خودی عمری وا درێژ کە ئەvê جۆمرد خودی عمری وا درێژ کە ئەvê جۆمرد خودی تەعالا بدێوان ئەvê جۆمرد خودی تەعالا گۆڕاژ ناخی ببێ زێر دەستێواندا ئەvê نە جۆمرد خودی تەعالا جۆمردیە بدێوان. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. كما صليت على سيدنا إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بر دعاء بكن قلي برا خدي تعالى مبدي خاطري دعائي وبر دعائي وبدي. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات، إنك يا رب سميع قريب مجيب الدعوات. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما. يا ربي تفي جماعتها رحم وكرم خلواك يا ربي، وتفرقنا من بعده تفرقا معصوما. دركتنا ودركتنا مش جاميات مبفارز يا رب العالمين. اللهم ربنا عنا على الصيام والقيام يا رب، تروجيام وتراويح مجمع قبول بك يا رب العالمين، وغض البصر وحفظ اللسان. تحفظ أزمان مجد روابك، حفظ شعب مجد صرا حرام بك يا رب العالمين. اللهم عافنا في أبداننا يا ربي، تعافية بدمات صحتها مدى يا ربي، وعافنا في أموالنا، تمال مجم محافظكش حرام وشبهته يا رب العالمين، وعافنا في ديننا، تديني مساغل مجمر به يا رب العالمين. يا ربي مصيبتها ما نخي دين وبهورية يا أرحم الراحمين، مصيبتها ما نخي إيمان ده يا ربي، حفظام الشبهة وقمان وشهوة حرام بك يا رب العالمين. دستي مش خيرارة دريش بي يا رب العالمين، دستي مش جنها ركن بي يا رب العالمين، قاوي مش جامية رنيزيك بن يا رب العالمين، قاوي مش دري خراب وبرداي كيم بن يا رب العالمين. ديو باغي معفو بك يا ربي، تزاروك ما هداية أصلاح بك يا ربي، هشكو براي مسلمان إيه محتاج رزقي وان فرح بك، إنسان ديني وان هنا ديني وان حلال ديني واسر وراك خاطري في رمضان مبارك، تدري خيرج موارفك يا ربي، چه إنسان بخانية تخاني بدي يا رب العالمين، چه إنسانك بزاروك تزاروك صالح بدي يا رب العالمين، چه إنساني مالي تنت مالي حلال پر بدي يا رب العالمين. في روجا جماعة دستي كسيش في جماعتها أهل إيمان فالا فنقرنا يا رب العالمين. يا ربي تم رحمة خو مشاك سروي عرضي يا رب العالمين، تم رحمة خو شاك تناف مزلة يا رب العالمين، تم رحمة خو مشاك روجا قيامتي يا ربي. تحفظها مجمرني كربي بك يا الله، تحفظها مجمرني كربي بك يا الله، تحفظها مج مزلة تعري وتعريبنا بك يا الله، تحفظها مج كتنا صراطي وكتنا بك يا الله، تحفظها مج قيامتي هتكاي بك يا الله، تحفظها مج آقري جهنمي وشوطان دناي بك يا الله. مصيبتها مسر مراك يا ربي، تذي أستنقية في نساغية سر مراك يا رب العالمين. يا ربي ملدذي درية تشادري خدانينا، ما هستو خار ما دستي خو هلدايا با عرشتا، تدستي كسي فالاج ما نفقرنا يا الله يا أرحم الراحمين. تقوت يا زي دعاي وقبول بكم يا ربي، نباشي مدناف ما دهابن بدا خاطري باشي ما يا ربي، مزني ما بدا خاطري زاروك ما يا ربي، جنجي ما هابن بدا خاطري خورتي ما يا رب العالمين. أمتا محمد سر بلندو سر فراز بك يا رب العالمين. إيشو ألم يسر أمتا حبيبي خو محمد راك يا رب العالمين. في جمعتها يا ربي دعاء طيبة تجمر مسلمان أهل إيمان را تبروك سبي بين حشر أخوار وجه قيامته وبين سر حوضي في خنبر خو مفالا دستي هناك فنقرين يا الله. أقول ما تسمعون إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.